گذارش ڪندس تمام سهڻي شاعر شيخ نديم کي ته هو اچي ۽ پنهنجي پٽ شاعري اوهان جي سماعتن تي نظر ڪري. شيخ نديم جو هڪڙو شعري مجموعو ڇپجي چڪو آهي ۽ تمام سهڻو لکندڙ نوجوان آهي. اچي ۽ پنهنجي. اوهان جي سار جو هر روز سال موٽي ٿو. اوهان جي سار جو هر روز سال موٽي ٿو. فراق وارو سو ساڳيو سوال موٽي ٿو. اوهان جي سار جو هر روز سال موٽي ٿو. فراق وارو سو ساڳيو سوال موٽي ٿو. کليل اکين سان مان هڪلي ڇڏيان به سپنن کي. کليل اکين سان مان هڪلي ڇڏيان به سپنن کي. ڪيان ٿو بند جو پلڪون خيال موٽي ٿو. هوا ۾ جيئن اڏايان ٿو آئون ماضيء کي. هوا ۾ جيئن اڏايان ٿو آئون ماضيء کي. رنگين عڪس کڻي ساڻ حال موٽي ٿو. ڪٿان شعاع ٿيو رات ۾ ستاري جو. ڪٿان شعاع ٿيو رات ۾ ستاري جو. يا هي اوهان جي ڦليء جو شعاع يا هي اوهان جي ڦليء جو ڪمال موٽي ٿو. لٿي آ ياد به ساوڪ ڪا ريشمي ويڙهي. لٿي آ ياد به ساوڪ ڪا ريشمي ويڙهي. ڪڏهن سو باغ ۾ آخر وصال موٽي ٿو. نديم کير سان محبوب کي ڏيان تشبيهه. نديم کير سان محبوب کي ڏيان تشبيهه. اشي ڪنول جو ئي بهتر مثال موٽي ٿو. اوهان جي سار جو هر روز سال موٽي ٿو. فراق وارو سو ساڳيو سوال موٽي ٿو. مهرباني.